بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع گرمی بابتا انت کہ اے زیادہ گرمی کہ ہستیں، اشی وجہ چی انت؟ تو انچو کہ صحیح بخاری حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ان شدة الحر من فیح جہنم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اے زیادہ گرمی کہ ہستیں، اشی وجہ و سبب ہمشیں کہ من فیح جہنم، والعیاذ باللہ، ہمینچو زیادہ دوزہ کہ ہستیں، جہنم، گیشتر آئی آس سچیت و روک بیت، اے دنیا تہا گرمی کہ ہستیں گیشتر بیت۔ تو اے زیادہ گرمی وجہ ہمشیں کہ دوزہ والعیاذ باللہ اودا کہ ہستیں زیادہ سچگا انت و روک بیگا انت۔ ہمینچو زیادہ دوزہ سچیت و روک بیت، اے دنیا تہا گرمی گیشتر بیت۔ مگندے مروچی لہتے مسلمان کہ ہستاں، وہدے کہ زیادہ گرم بیت تو آ ہمے گرمی متعلقہ ہر یک شخص، مثال طور پر لہتے اے چیزا گوشی، لہتے دگہ چیزے گوشی، لہتے چیا گرمیں، لہتے مذاق کنت۔ بہرحال موسم بابتا مذاق کنگ و موسم زا و بد دیگ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی سنت تہا منع کتا، بلکہ اللہ سبحانہ و تعالی منع کتا کہ انسان موسم یا مثال طور پر زیادہ گرم انت یا نہ زیادہ سرد انت، توری گرماگ بہ بی، توری زمستان بہ بی، انسان موسم بابتا ہچ نہ زا و بد دنت، نہ مذاق کنت، پرچا کہ اللہ سبحانہ و تعالی منع کتا۔ اے چیز بابتا، اے چیز متعلقہ مشروع ہمشیں، بہتر ہمشیں، انچو کہ سنن ترمذی و سنن نسائی، سنن ابن ماجہ حدیث انت، پرچا کہ اے زیادہ گرمی کہ ہستیں عزیزان محترم، انسان آخرت یاد دنت کہ یک دوزہ ہستیں والعیاذ باللہ کہ اے گرمی دنیا آ گرمائش دیما، آ آسانی دیما ہچی نہیں۔ لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، انچو کہ سنن ترمذی، سنن نسائی و سنن ابن ماجہ حدیث انت، حضرت انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن کہ ہر یک شخصی، من سأل اللہ الجنة ثلاث مرات، ہر یک شخصی سے رندا بگوشی، اللہم انی اسألک الجنة، سے رندا اللہ جست بکن جنت، اللہ دعا بکن کہ اللہ منا جنت داخل بکن، تو جنت گوشی، قالت الجنة اللہم ادخلہ الجنة، جنت گوشی، یا اللہ سبحانہ و تعالی، اے شخصا چہ تو دعا لوٹت کہ یا اللہ منا جنت داخل بکن، جنت سفارش کنت ہمے شخص گوشی کہ یا اللہ اشیا جنت داخل بکن۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائن، ومن استجار من النار ثلاث مرات، و ہر یک شخصی سے رندا چہ دوزہ، چہ اللہ پناہ بلوٹی، چہ دوزہ، یعنی بگوشی، اللہم اجرنی من النار، یا کہ اللہم انی اعوذ بک من النار، سے رندا بگوشی، تو دوزہ کہ ہستیں، اللہ سبحانہ و تعالی کرا ای انسان سفارش کنت، گوشی، اللہم اجرہ من النار، تو دوزہ گوشی، یا اللہ سبحانہ و تعالی، اے بندہ چہ تو پناہ لوٹتا چہ منا، چہ دوزہ، یا اللہ اشیا دوزہ یا کہ نہ جہنم یا اللہ داخل مکن۔ اے یک عظیم حدیث عزیزان محترم۔ تو باید انت کہ انسان وتی دعائانی تہا ہما ٹیما مثال طور پر دعائے قبولیت وہد انت، قبولیت وقت انت، مثال طور پر اذان و اقامہ درمیان یا کہ انہ وتی سجدین تہا، سجود تہا، نماز تہا یا کہ انہ شپ آخری حصہ یا گیشا چہ گیش وڑے دعا بلوٹیت۔ اے مشروعیں دعایاں بہرحال اے مروچی کہ ہستے مردمانا بیال کتگیں سنت، اشان گوشت سنن المہجورہ کہ مردمانا یل داتگیں وڑے سنت۔ تو باید انت کہ انسان گیشا چہ گیش اے دعایاں بلوٹیت، ہنچیں دعا بلوٹیت تاکہ اللہ سبحانہ و تعالی آ شخصا جنت داخل بکن اور آ شخصا چہ جہنم دیر بکن۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اے وڑے نیکیں دعا کنگے توفیق بداں اور مارا و شمارا و سرجمی مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بداں۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔